Il y a quelques questions qui restent en suspens par rapport à la situation économique en Algérie. Bon, je vis à Paris, mais de temps en temps, là-haut de l'Algérie, j'ai mon frère qui est dans l'import-export. Et la situation au niveau des importateurs en Algérie, ils vivent une difficulté incroyable, c'est que le système bancaire il est ralenti. Les douanes, c'est des coups de bâton sur les roues, ils leur mettent, c'est-à-dire des difficultés. Il y a trop de paperasserie. Beaucoup de produits sont réglementés où on demande des agréments, des autorisations ministérielles, ou tu sais pas, ben, tu vois, la rouille, c'est quelqu'un de correct, donc il n'aime pas. Donc son entreprise, elle est sur le point de faire faillite à cause de ces emmerdements-là. Je Je comprends. voulais savoir si vous pouvez développer le sujet. Comme ça, peut-être vous pouvez éclaircir certains points que moi ou d'autres interlocuteurs n'ont pas compris. Chauffe Alias. Voilà. Qu'il y a une politique d'appauvrissement du peuple algérien. C'est pourquoi il freine l'économie à tous les niveaux. C'est fait exprès. Ils ouvrent des secteurs uniquement liés à Mohamed. Parce que, nous sommes en France, nous avons le droit à l'arabia. Elle a belle compagnie. من المعايير اللي نسمعوها كل شهر في الأخبار في فرنسا ولا في ألمانيا هي عدد الشركات الجديدة التي أنشئت لو نومبر دو سوسيتي كريي دونتربريز كريي دونك كاين تشجيع للشركات. حنا عندنا العكس، حنا يديروا المسار الثاني، كيفاش نكرهوا حياة الناس مالين الشركات. دونك يجي خوك انت يدير لامبور اكسبور، كيحطوا هما لي بارير. علاش يحطوا لي بارير؟ باش هما سي ان فيلتر او فات، سي او كي سيليكسيون شكون يخدم وشكون يسوفري باه يخدم. نعطيك مثال، نهار جاو لي شينوا، على بالكم بلي لي شينوا كانوا يديو لو متر كوب نتاع البيتون ب 4 ملايين، والشركه الجزائريه يعطيوه لها ب 18 مية. تهبل من راسك. تهبل. صحيت. دونك هادو ماشي باسكو. علاش درك الانسان اللي يطرح السؤال علاش الجزائر فاسده راهو غلط، باسكو الناس هادو كنت نحت لهم طريق الصلاح يبنيو عليها سور ويروحوا لطريق الفساد. سي تادير كل ما يضر الشعب الجزائري هما معاه. شوف باش نلخصها لك، جا الكورونا، جا الكوفيد، ما كومونداوش فاكسان واحد. البلد الوحيد في العالم اللي عنده شويه صوارد وما كومونداش الفاكسان الجزائر. ما شراوش جرعه واحده. سي با نورمال. انا مون فرير، اسمح لي كلامك سبق، انا مون فرير مات بالكوفيد الله يرحمه، ربي يرحمه. وفي وهران الى في 3 اوبيتو باش لقى ان اوبيتال فيه الاكسجين، اي فينالمون اي بوفي با لونتوبي باسكو اي سافي با يوتيليزي لا ماشين. تسمى خوك ربي يرحمه قتل. اكزاكتومون. خوك قتل، تو سامبلومون نقولها لك، ربي يرحمه خوك قتل وماشي خوك برك. بزاف ناس من ضربة الكوفيد هادو يعتبروا عندي انا قتلى في الجزائر، نعتبرهم شهداء قتلى، ربي يرحمهم شهداء، ولازم يتحاسب النظام هذا على المرحلة هذيك. هذه تاني جريمة في حق الشعب الجزائري، لازم النظام هذا يتحاسب عليها، يتحاسب عليها تاع الصح. باسكو النظام اللي ما كومونداش جرعة واحدة تاع فاكسان، تحديناهم قلنا ما عطيونا اون كوموند درتوها تاع الفاكسان، اوكين كوموند. كانت تدي في لي زيشونتيون والصداقات، شويه من لاشين شويه من لا روسي، وتاع لا روسي مدوه معرفه وتاع لاشين داروه للناس. وينو الانتاج نتاع الفاكسان درك تاع قسنطينه اللي راهم يحكيو عليه؟ لي شينوا اون ريفوزي دو كونتينيو ليكسبيريونس. ابارامون يا ان ليتيج سور لو بلان دو لا كاليتي تاع لومبالاج، باسكو في دو لومبالاج. جي اونتوندي. دونك هاد الناس واش يرحم باباكم واش تسناو منهم؟ الكاشيات في الجزائر يقتلوا في الشباب، ولات الجريمه تصرف في الطروطوار في الطريق، جهار نهار سيد تبحوه فيه بجايه اون بوبليك. الجرائم اللي قاعده تصرف في الجزائر درك. المهم يا خويا، احنا درك رانا في المنهجيه، اللي عنده فكره ما هي المنهجيه باش نبنيو كيما نقولوا احنا حركه او حزب او جبهه نواجهوا بها انتخابات 2024 باش ما تكونش ولا تكون في الظروف اللي تساعد كل الجزائريين.
Voilà. Moi, je pense qu'en attendant, il faut dénoncer les actes de corruption par Internet. Il faut qu'on encourage tous les Algériens à faire des vidéos YouTube et faire face aux actes de corruption de la part des autorités algériennes corrompues. شوف مليحه لا كوميونيكاسيون لا كوربسيون سكون ابل لي لونسور دالارت بصح لو بروبليم Voilà. كي يديروها من الجزائر دابور راح تحط الناس في خطر لانه النظام هذا قاتل وكريمينال شي با لكن فهمتني Ouais, mais بصح pour si اسن le اسن peuple اسن veut sauver sa peau, il faut qu'il passe à l'acte, hein. شوف تبعني مليح نو جوستومون لازم خدمه دركا تكون سبيسيال مع هاد لي كريمينال باسكو لو موند درك سي تو فو راكم تشوفوا فيه ما كان لا حقوق الانسان لا حقوق البنان كاين مول الدراع يفوت درك حنا لا كوربسيون معليش امي دينونسيو فيها ديجا مي وش هي الفايده الاخر خلاص النظام هذا ماشي كاع اللي يدير في لا كوربسيون بالتخبيه او صحه صحه في وجهك باي باي. او مش مخبي اه شرع الله يا الحباب صحه صحه الله. سي صا لو بلو غران بروبليم il faut une police, il faut une police, une brigade de fisc correcte et qui fait bien son travail à l'échelle nationale aussi. Et ça, c'est au gouvernement, je dis, Inch'Allah, il dira. شوف البرنامج تاع لاف اف في تلقى سكون ابل لوتي فيسكال دو لا ريبريسيون دو لا فرود وش هي لو بوفوار اللي عطيناه حنا داير حنا في لو بروغرام تاعنا اون ا ديجاجي اون انستانس كي سابيل لا ديريكسيون ناسيونال دو ريشيرش اند انفستيغاسيون تابعه ديريكتومون المينيستير دو لا جوستيس بلوتو لا ماجيستراتور سا فو دير لي انكيت لي انكيت كونت ايل سون ديكلونشي بار لو جوج ولا لو بروكورور سوني ني لا بوليس ني لا جندارمري كي اون دوتر مينيستير دو توتيل C'est directement la DNI. Très bonne idée. Voilà. Donc, machine, شوف, le programme كاين. وربما كاين ناس في الجزائر راهم مخبيين عندهم بروغرام خير من اللي عندنا حنايا ويقدروا يديفلوبيو بصح مكتومين راهم تحت ضغط راهم مديرين لهم اون شاب دو بيتون اللي يخرج راسه يقطع الله يحسن عونهم فوالا Merci pour l'appel. En tout cas, merci beaucoup, M. Rahmani, pour ces réponses et je vous souhaite un très bon rétablissement, Inch'Allah. Et Inch'Allah. Le bonjour à tous les interlocuteurs qui vous suivent. Merci beaucoup, merci à vous. Merci, Khoulassah. Allah yisalmak. Bon, les appels. Farid, je vais te rappeler, je suis une chronologie. Donc.